هاوڕێیان بەخێر بێن. ئەمنی شەبنەمی ناسریم لەلایەن کۆمەڵەوە حیزبی کۆمونیستی ئێرانەوە بەخێراتنتان دەکەم و پەیامی کومیتەی ناوەندیتان بۆ دەخێنەوە. ڕاگەیاندنی کومیتەی ناوەندی حیزبی کۆمونیستی ئێران و کومیتەی ناوەندی کۆمەڵە بە بۆنەی 8 مارس ڕۆژی جیهانی ژن. ئەمساڵ لە بارودۆخێکی تایبەتدا دەچین بە پیر 8 مارسی ڕۆژی جیهانی ژنەوە کە لە ئێران شۆرشی ژن ژیان ئازادی لە ئازادی و فەزای گشتی دنیاشی خستۆتە ژێر کارگەری خۆیەوە. 8 مارسی ئەمساڵ بەرابەر لەگەڵ 18 مانگی ڕەشەمەی 1401 هەتاوی لەم ڕۆژەدا نزیک بە 6 مانگ بەسەر شۆرشی ژینادا تێدەپەڕێت. شۆرشێک بە کاریگەری قوڵی سیاسی کۆمەڵایەتی و خەباتکارانە لە نێوخۆی ئێران و لە ئاستی دنیادا. ئەم شۆرشە نەتەنیا کۆمەڵگای ئێران بەڵکو دنیاشی گردۆتەوە و بەم ئیعتیبارەوە پشتیوانی جیهانی ڕێگشتی پێشکەوتن خواست بەرابەری تەڵەب و ئینسان دۆستی بەرەو لای خۆی ڕاکێشاوە و کۆماری ئیسلامی وەک ڕژیمێکی دژی ژن دادوەرپەروەر گورزی نەفرەت و بێزاری و لەلایەن خەڵکی دنیاوە پەراوێز خراوە. ئەم شۆرشە جارێکی تر ژنی گەیاندۆتە ئاستی محوەربوون کۆمەلگا و سیاسەتدار و نیشانی داوە کە ژن نەتەنیا سیغە و ڕەگەزی دووەم نییە بەڵکو بەتوانا و بوێر و فیداکار و زیاتر شایستگی بەڕێوەبردنی دنیای دوور لە شەڕ کوشتار و پڕ لە ئاشتی مرۆڤ دۆستی و محبەتی هەیە. ئەم شۆرشە تەنانەت سیاسەتدارێژەران و سیاسەتمەدارانی ڕاستی کۆمەڵگای لە ئاستی دنیا یان وادار بە بێدەنگی لە بەرامبەریاندا یان وادار بە پشتیوانی زارەکی و دەغەڵکارانە کردووە. شۆرشی ژینا لە نێوخۆی ئێرانیشدا کاریگەری قوڵی لەسەر بەشەکانی خوارەوە و بە بێبەشی کۆمەڵ لە ئاستێکی بەرین و سەرتاسەریدا هەبووە. هێزی بزوێنەر و پاڵنەری شۆرشی ژینا ئێستا ژنان و لاوانێکی پڕشۆر و بوێرن کە بە هیچ شتێک بێجگە لە ڕووخانی فاشیزمی مەزهەبی زاڵ بەسەر ئێراندا ڕازی نابن. ئەم شۆرشە توێژەکانی بۆژوازی ئێران چ لە حکوومەتی پێشوو چ لە دەسەڵاتداری ئێستا و چ لە پراوێزی ئەواندا لە نێوخۆ و دەرەوەی وڵات بەڵام تێر لە سفرەی ڕەنگینی چەوسانەوەی کرێکاران و سەمدیتوانی ئێرانی بە ئاشکرا خستۆتە بەرامبەریەوە یان وادار بە پشتیوانێکی شەرمنانە لێ کردووە. لە سەڵتەنەت تەڵەبەکانەوە ڕووخانەکان و لە ڕاپەڕینی 1357ەوە بیگرە تا بەرەی ئیسلاحخوازانی حکوومەتی کەوتونەتە خۆ تا لە ترس و وەحشەتی ئەم شۆرشە کەشتی نوقم بوو لە تووفانی کۆماری ئیسلامیدا بە هێدایەتی خۆیان و پشتیوانی ئیمپریالیزەکان بگەنە کاناڵێکی ئەمن. بەڵام لە بەرەی شۆرشدا و بەتایبەت لە نێوخۆی وڵات لەسەر شەقام و لە گۆڕەپانی کردەوە و ڕوبەڕووبوونەوەی ڕۆژاندا نەبوونێک لە سازش و لە دەنگێکی تەسلیم بوون لە بەرابەر قاتڵان و بەکوژوانی 43 ساڵی ڕابردوو خەڵکی ئێراندا نابیندرێت. لە شۆرشی ژینادا گەلێک جەستە فیداکارانە پەڕپەڕ دەبن بەڵام بە چۆکدا نایەن. 8 مارسی ئەمساڵ ڕۆژێکە کە دوای 44 ساڵ جارێکی تر بزوتنەوەی یەکسانی خوازانەی ژنان و پیاوانی ئازادی خواست بە 8 مارسی ساڵی 1357 دوای ڕووخانی ئیستیبدادی سەڵتەنەتی بە ئامادەبوونی بەرینی ملیۆنی ژنان لەسەر شەقامەکانی ئێران و لەوانە 400,000 کەسی بەشدار لە ڕۆژی جیهانی ژن لە تاران دەبەستێتەوە. لەم ڕۆژەدا وەحشەتی دژی شۆرشی ئیسلامی لە بزوتنەوەی ژنان گەیشتۆتە لووتکە. خومەینی وەک بونیادیار و ڕەهبەری سیاسی مەزهەبی نظامی تازە بە دەسەڵات گەیشتووی ئیسلامی ترسی خۆی لە بزوتنەوەی ژنان و ناشاردەوە و دەستوری سەرکوتوکردنی ژنان شارنەوەیان لە ژێر حیجاب و پوشینی ئیسلامیدا کە ئامڕازی سەرکوت و سوکایەتی و بێمافی ژنە بە پشتبەستن بە یاسا و ڕێسای دینی دەرکرد.
ئێرانی ژێرحاکمیەتی کۆماری ئیسلامی وەک نمونەی بەرچاوی حکوومەتی دینی پشتیوانی نظامی جینایەتی سەرمایەداری لە هەمان سەرەتا بەدەسەڵات گەیشتووی ڕژیمەوە یەکێک لە پایاسەرەکیەکانی پایەداری خۆی لەسەر زەوتکردنی مافی ئینسانەکانی ژنان دامەزراند. ئەم ڕژیمە وەک نوێنەری بەرەوبەرێتی نظامی سەرمایەداری دوو باسکی مەسەب و پیا و سالاری بە هەمووی هێزەوە لە دشی ژنان بەکارهێنا. بێبزەیانەترین شێوازی توندوتیژی سوکایەتی لە دشی ژنان لە ڕژیمی ئیسلامیدا بوونە قانونی منداڵ هاوسەری، پەردان لە لەشفرۆشی لە ژێر ناوی سیغا، لێخۆشبوونی یاسای سەبارەت بە کوشتنی ژنان بە بیانووی ناموسی، بە بێبەشکردنی ژنان لە مافی سەرپەرستیکردنی مناڵ، زەوتکرانی مافی دادوەری و قەزاوەت لە ژنان، زەوتکرانی مافی سەفەرکردن بە ئیجازەی پیاوان، بە یاسابوونی مافی دووژن لە بەرابەر یەک پیاودا، تەنانەت بەشێک لە یاساکانی دژی ژنن لە ڕژیمی ئیسلامیدا. بەڵام بە بریانی ئاستی وەحشیگەری و سەرکوتی کۆماری ئیسلامی دژ بە ژنان، خۆڕاگری و نەبەردی ژنان لە کۆمەڵدا لە شوێنی کار و بنەماڵە یەکێک لە سیفاتی دەرەوشاوەی خەباتی شۆڕژگەرانەی ئەم چواردەهەی دوایی ژنانی ئێران بووە. خەباتێک کە لە مرۆڤدا ئاڵا هەڵگری شۆڕشی نوێ، ژن ژیان ئازادی نەتەنیا لە ئێران بەڵکو لە ناوچەکە و دنیادا موژدەبەخشی داهاتوویەکی دەرەوساوەیە بۆ سەرجەم بەشەریەت. 8 مارسی 2023 بە پشتبەستن لە شۆڕشی ژینا، کاریگەری جیهانیەکانی دەتوانێت ڕۆژی تووشی کێشە و ئاستەنگێککردنی تەبعیز نایەکسانی و جنسیەتی لە سەرتاسەری دنیادا بێت. وەورەبەخشی ژنانی دەرگیر لە شۆڕشی ئێران لە ئەفغانستانی دیرۆدەی دەستی تاڵیبان، لە ئوکراینی دەرگیری شەڕی دووبەرەی کۆنەپەرستی و سەرمایەداری ئیمپریالیستی، لە وڵاتانی ڕۆژهەڵاتی نێوەڕاست و کیشوەری ئافریقا پڕ لە فەرهەنگی مەزهەبی، پیا و سالاری و ژن لە سەرتاسەری دنیادا بێت. پیاوانی ئازادی خواز و بەرابەری تەلەب دەتوانن پێویستە دەست لە نێو دەستی یەک لە دژی فەرهەنگ و یاسای دژی ژن، پیا و سالار لە دژی شەڕ و بنیانگرایی مەزهەبی، لە دژی تەبعیزی جنسیەتی بۆ دیفاع لە شۆڕشی ئێران تا گەیشتن بە مافەکانیان درێژە بە خەباتێکی شێلگیرانە بدەن. لە 8 مارسی ئەم ساڵدا ڕۆژی جیهانی ژن پێویستە کە خیابان و مەیدانی شارەکان لە دنیا و لە ژێر کاریگەری ئەم شۆڕشەی ئێستادا بێ. لە ئێران ڕەنگوبوونێکی تری بە خۆیانەوە بگرن. لەم ڕۆژەدا پێویستە ئەرتەشی ملیۆنی ژنان و پیاوانی کرێکار، ئینسانی ئازادی خواز و بەرابەری تەڵەبەکان، کۆمونیست و سوسیالیستەکان بە ئامادەبوون و ڕۆیشتن لە ڕێزی یەکگرتوودا دەنگی ناڕزایەتی خۆیان لە دژی نظامی و پڕ لە هەڵاوەردنی سەرمایەداری و لە سەریانەوە شەڕی کۆنەپەرستانە و ئیمپریالیستی لە ئوکراین، کوشتاری خەڵکی بێدیفاع و مافخواز لە ئێران بانگەواز بکەن و موژدەدەری دنیایەکی دوور لە شەڕ و کوشتار، ستەم و دنیای سوسیالیزم لە ڕزگاری ژندا تێیدا یەکێک لە پێشمەرجەکانی ڕزگاربوونی کۆمەلگا بێ. کۆمەڵا بێڕای پیرۆزبایی و ڕێزگرتن لە ڕۆژی جیهانی ژن بانگەواز لەگەڵ ژنان و پیاوانی وشیار و یەکسانی خواز دەکات لە ڕۆژی 8 مارسی ئەم ساڵدا بۆ بەڕێوەبردنی کۆبوونەوە و ناڕزایەتیەکان لە دژی ستەم و سەرکوت، لە دژی زیندان و کوشتاری ژنان و لاوان، لە دژی سیاسەتە دژی ئینسانیەکانی کۆماری ئیسلامی و ڕووخانی شۆڕژگێرانەی لە کوردستان و ئێران شێلگیرانە بە مەیدانێن تێکۆشان. پیرۆز بێت 8 مارس ڕۆژی جیهانی ژن، بژی سوسیالیزم، کومیتەی ناوەندی حیزبی کۆمونیستی ئێران، کومیتەی ناوەندی کۆمەڵا، ڕەشەمەی 1401 فێوریەی 2023. Jag beklagar jag må bara be er att hålla er till 5 minuter. من جمیله آزادی پیشمرگ قدیم کومله. سلام عزیزان، شرکت کنندگان محترم، از صمیم قلب به شما عزیزان خوش آمد میگویم. امسال در شرایطی 8 مارس را جشن میگیریم که انقلابی زنانه
با شعار زن زندگی آزادی مدت چند ماه است که کل نظام فاشیستی اسلامی را به لرزه درآورده است و می‌رود تا کل نظام جمهوری اسلامی ضد انسان را به زباله‌دان تاریخ بسپارد. انقلابی که در مدت کوتاهی افکار عمومی جهان را به خود جلب کرده و از پشتیبانی وسیع آزادی خواهان جهان قرار گرفته. زنان مبارز ایران 44 ساله دارد با اشکال مختلف علیه آپارتاید جنسی در ایران مبارزه می کند. جمهوری اسلامی با سرمایه های کلان و ارگان های سرکوبگر و حجاب اجباری زندانی بزرگ را برای زنان درست کرده است. نصف جامعه ایران را زنان تشکیل می دهند، اما محروم از هر گونه تصمیم گیری و دخالت در روند جامعه. تبعیض، بی‌حقوقی، نابرابری، ستم، حساب کردن زنان را به نیمی از مردان که جامعه ایران را به جامعه مرد سالار و مریض و افسرده تبدیل کرده است. زنان ایران از دو جهت مورد ستم جنسی قرار گرفته‌اند، از طرف حاکمان زن ستیز و از طرف دیگر مردان خانواده که این هم حاصل سیستم مردسالاری حکومت زن ستیز است. بعد از انقلاب ژینا زن زندگی آزادی با افتخار میتوان از شجاعت زنان سخن گفت که تمام مرتجعین ایران و منطقه را تحت شعاع خود قرار داده که میتوان گفت انقلاب زن زندگی آزادی در مدت کوتاهی دستاوردهای زیادی را به دست آورده که قابل برگشت نیست. لازم نیست به همه دستاوردهایی که تا اکنون به دست آمده اشاره کرد، اما میخواهم به سخنان پدر جانباخته‌ای از کردستان اشاره کنم در حال به خاک سپاری فرزندش از این واژه تاریخی بیان می کند: اگر تا قبل از انقلاب ژینا وصف کسی را می کردن و می گفتیم فلانی خیلی مرد است، ولی حالا باید بگوییم فلانی باید خیلی زن باشد تا مردانگی و شجاعت داشته باشد. انقلاب زنان تا این حد تأثیرگذار بوده که دست راستی ها را به تکاپو انداخته که جشن 8 مارس را برگزار کنند. نه اینکه واقعاً به این روز یا به برابری زن و مرد باور داشته باشند، بلکه این انقلاب اینقدر زنانه است که این قشر را اجباراً به میدان آورده است. هر روز که می‌گذرد دیدگاه ها در مورد انقلاب ژینا زن زندگی آزادی مشخصتر می شود. دیدگاه اول کسی از اقلیت کمی از دست راستی ها خارج از کشور با هویت ساواکی ها قدیم به کمک عنصرهای از جمهوری فاشیست اسلامی و ابرقدرت هایی که می خواهند رهبر تراشی کنند و این انقلاب را به بیراهه ببرند، برای به قدرت رسیدن خودشان و رهبری از طرف کریدورهای کشورهای اروپایی و به کمک رسانه‌های غربی و عربستان سعودی. دیدگاه دوم که اکثریت هستند و آن درون انقلاب ایران هستند، خواهان براندازی کل نظام فاشیستی به دست مردم و رهبران درون جامعه ایران با پشتیبانی گرم چپ‌ها و کمونیست‌ها برخوردار است که خواهان یک جامعه دموکراتیک و برابر می باشد و متحد و معتقد است که رهبران این انقلاب کارگران، زحمتکشان، زنان، جوانان، معلمان، دانشجویان و زندانی سیاسی می باشند. اگر خواهان براندازی کل نظام سرمایه‌داری جمهوری ضد انسانی هستیم، باید با تمام توان از این انقلاب زن زندگی آزادی دفاع کرد و مبارزه خارج از کشور را به سنگر دوم انقلاب تبدیل کرد و نگذاریم که با خون جوانان ایران تجارت بشود و پشت درهای بسته رهبر تراشی و سوار انقلاب شوند.
مردم مبارز ایران تصمیم خود را گرفته و خوب می‌دانند که چی می‌خواهند و چی نمی‌خواهند و خوشبختانه تا حال تمام برنامه‌های دست راستی‌های عاشق به قدرت با شکست روبرو شده است. حاکمان ضد زن ایران اینقدر از قدرت و یکپارچگی زنان می‌ترسند که با برنامه‌ریزی کثیف مسموم کردن مدارس زنان می‌خواهند مدارس را به تعطیلی و دختران را پراکنده و خانه‌نشین کنند، اما خوشبختانه این برنامه هم به اعتراضات علیه خودشان تبدیل شده. انقلاب می رود تا پیروز شود. من باید بگویم من به زن بودنم افتخار می کنم که 8 مارس من هنگامی شروع شد که به صف پر افتخار پیشمردان کومله پیوستم. سر تعظیم برای تمام زنان انقلابی ایران که با انقلاب زن زندگی آزادی برگ پر افتخار را به تاریخ اضافه کردند که امیدوارم سال آینده 8 مارس را در ایران و کردستان آزاد برابر و با شرکت میلیونان زن و مرد آزادیخواه برگزار کنیم. در آخر پیام روشنی برای کل زنان ایران دارم. عزیزان، باید خیلی آگاه و هوشیار باشیم که فریب یک عده زنان به اصطلاح فمینیست و آزادیخواه خارج نشین و قدرت طلب را نخوریم که می‌خواهند خود را رهبران این انقلاب قلمداد کنند و به کمک هم فکران و هم پیمانان دور از انقلاب روند انقلاب را به بیراهه بکشند. رهبران واقعی این انقلاب شماها هستید و باید متحدانه این تلاش‌ها را به بنبست کشاند. بر این باورم که این انقلاب با شعار زن زندگی پیروز می شود. زنان و مردان آزادیخواه، ما باید از منشوری که منتشر شده از طرف 20 تشکل داخل ایران حمایت کنیم. بار دیگر از شرکت شما عزیزان بسیار سپاسگزارم. به امید پیروزی انقلاب زن زندگی آزادی از طرف کمیته زنان کومله در نروژ. لپیشده 8 مارس لهمو جنان و پیوانی آزادی خواست لهمو جنانی زحمت کش و خباتکار که علیه وضعیتی موجود لخباتن پیروزبایی دکم. نروژی تدانه Jag gratulerar med 8 mars, den internationella kvinnodagen. Jag företräker att snacka på farsi idag, de 2-3 minuterna som jag har till rådet. 8 mars به همه زنان آزادیخواه، مردان آزادیخواه و مبارز من تبریک میگم. اگه بخوام 1-2 نکته رو از این فرصت استفاده کنم و برجسته کنم این است که با توجه به اوضاع احوال سیاسی که در آن قرار داریم، با توجه به وضعیت خیلی بحرانی و ناملایمات و تمام رویدادهایی که ما روزانه در اخبار میشنویم، تمایل دارم که سرتیتر صحبتمو این بگم که برای مبارزه علیه سیستم موجود، علیه وضع موجود، بایستی به اتحاد و همبستگی آگاهانه بین زنان و مردان علیه وضع موجود تأکید کرد و اینو برجسته کرد. به طور واقعی این یه امری کاملا شناخته شده است که انقلاب ها بدون شرکت زنان به پیروزی نمیرسند و زنان هم برای مبارزه علیه ستم، چه ستم جنسیتی، چه طبقاتی یا ستم های مختلف در سطوح مختلف، آنها هم به تنهایی نمیتونن علیه این سیستم به مقصد نهایی و رهایی برسند. پس در نتیجه وقتی که بحث از یک سیستم اجتماعی است، یک مبارزه اجتماعی رو احتیاج داره، لازم داره و مبارزه اجتماعی به معنای زنان، مردان، جنبش‌های مختلف اجتماعی و همه است که هم مبارزشون علیه سیستم وضع موجود و هم در این حال برای کسب حقوق برابر، برای اینکه موقعیتی که
انسان به طور عام و امروز که ما بحث ما زنان به طور مشخص از یک موقعیت به یک موقعیت دیگه‌ای برسند، موقعیتی که در آن یا شرایطی که در آن هیچ نوع ستمی وجود نداشته باشد و انسان‌ها زنان و مردان به معنای واقعی کلمه سروران خودشون باشن، خودشون تعیین کنن مسیر زندگی، شرایط کارو، این احتیاج به یک اتحاد سراسری، اتحاد و همبستگی وسیع در بعد اجتماعی دارد و خود تأمین این اتحاد و همبستگی وسیع بین زنان و مردان عنصر آگاهی رو برجسته میکنه. یعنی بایستی آگاهانه به این مبارزات مختلف و ترکیبی دامن زد که بتوان یک سیستم رو عوض کرد، یک سیستم رو برانداخت و سیستم دیگه‌ای که آن سیستم دیگر نتیجه و حاصل همکاری و مبارزات با هم زنان و مردان هست تشکیل بشه. ما مثلا در ایران مثال ساده است که بیش از 3 ماه است که یک سیاست حکومتی و اینا اجرا کردن در رابطه با مسمومیت دانش آموزان و به ویژه دختران و خیلی ها به درستی تاکید میکنن که این انتقام رژیم جمهوری اسلامی علیه شرکت زنان در این مبارزه هست. پس در نتیجه راه تقابل با این سیاست سرکوبگرانه و تروریستی جمهوری اسلامی اتحاد نه فقط اینکه دختران و دانشجویان و دانش آموزان در عرصه مبارزه باشن، بلکه همه زنان، همه مردان بیان دفاع کنن از شخصیت و کرامت و امنیت دانش آموزان و مبارزه علیه سیستم جمهوری اسلامی رو تحکیم بخشن. این یک مثاله که برای اینکه مثلا دانش آموزان در شرایط در امنیت کامل به سر ببرن، همین مورد ساده احتیاج به یک مبارزه سراسری و همگانی از همه جنسیت ها دارد، چه مرد چه زن. پس اینجا اگه من بخوام صحبتی بکنم این است که مردان آزادیخواه، مردان ضد ستم، ضد سرمایه‌داری، علیه وضع موجود آگاهانه از مبارزات زنان، از حقوقشون، از کرامتشون دفاع کنن که صف این همبستگی وسیع انسانی، طبقاتی و سوسیالیستی رو مستحکمتر کنن، وسیع‌ترش کنن تا ما راحت‌تر بتونیم سرمایه‌داری رو اگر نگم امروز به شکست بکشونیم، حداقل به عقب نشینی واداریم. این نیازمند یک مبارزه اجتماعی وسیع است. وقتم تموم شد. دوباره 8 مارس رو به همه شما تبریک میگم و امیدوارم که روز مبارزاتی خوب داشته باشید. امروز میخوام در مورد یه دونه پدیده صحبت کنم، میتونم اسمشو بذارم پدیده. شاید شما در موردشون شاید در مورد این پدیده شما فقط در مورد مردا شنیده باشید، ولی متاسفانه بگم که در مورد زنان این پدیده صدق میکنه و اونم کولبری زنانه، یعنی زنان کولبر. یه دونه تئوری هست به اسم هوموساکر، یه دونه سوژه است، میتونیم بگیم یه دونه سوژه است که رها شده و از قانون استثناء شده، اما قانون در برابرش با رها کردن اراده دیگری به مرگ بیقانونی اعمال میشه. هوموساکر در مرز قرار داره. این وضعیت بسیار شبیه کولبره در کردستان. سوژه‌ای که قانون آن را از حیطه اعمال خود خارج کرده، در همین بیقانونی است که قتل و مرگ وی جایز میگرده. قتل و مرگ وی قانونی قلمداد میشه، اما کنشگری اقتصادی، سیاسی و اجتماعی وی غیر قانونی و اساسا وجود حقوقی نداره. بنابراین ما در کولبری با سوژه‌ای مواجه هستیم که قانون آن را از میدان نفوذ خود اخراج و ترک کرده است، اما مرگ و قتل وی را جایز شمرده. مسئله مهم در مورد کولبری در کردستان اینه که کنش طرد و اخراج حقوق کولبر توسط دیگری انجام میشه. در آپاراتوس آمادبین منطق حقوقی جامعه است که هوموساکر را تشکیل میده، اما در کردستان کولبر هوموساکری است که توسط دیگری تولید میشه. دیگری فضای زیست کردستان را استعمار کرده و کولبر را مصابه یه هوموساکر تولید کرده. از این جنبه میتوان وضعیت کولبر را اسفناکتر از هوموساکر نیز قلمداد نمود. امروز میخوام کوتاه در مورد زنان کولبر در 4 نقطه از جهان حرف بزنم.
زنانی که همزمان ستم‌های جنسیتی، طبقاتی و ملی را با گوشت و استخوان خود حس می‌کنند و از جانب صاحبان سرمایه و حکومت‌های مردسالار به صورت مضاعف استعمال می‌شوند. این یه تصویری مربوط به زنان کولبر در مرز مراکش با اسپانیا. ملیله جاییه که مرز بین قاره سبز و قاره سیاه واقع شده. اما ملیله تنها نقطه تلاقی اروپا و آفریقا نیست، بلکه از جمله مکان‌هایی است که چرخه معیوب توزیع اقتصادی، ساختار بیمار سیاسی و تناقض‌های اجتماعی و ستم‌های ناشی از اختلاف طبقاتی هویدا میشه. زنان کولبر ملیله بار را به صورت بسته‌های بزرگ و حجیم از نقطه مرزی باریوچینو در خاک اسپانیا تحویل می‌گیرند و در آن طرف مرز یعنی مراکش تحویل میدن. این زنان کولبر هر روز ده‌ها کیلو بار سنگین را از نقطه‌ای در مرز اسپانیا به مراکش جابجا می‌کنند. این زنان از بنیاد شهر ملیله در این نقطه از مراکش هستند که گاهی از لقب توهین‌آمیز زنان قاتل براشون استفاده میشه. زنانی که عمدتاً به خاطر بی‌سرپرستی یا نیاز شدید مالی یا بیماری همسرانشون به این کار طاقت فرسا تن میدن. از آنجایی که هر پدیده درناک اقتصادی اجتماعی ریشه در منطقه سود و سرمایه داره، کولبری زنان مراکش نیز از این قاعده مستثنا نیست. کار این زنان در این منطقه از جهان راهی است برای فرار مالیاتی صاحبان سودجوی بارها. بنابر قانون تا وقتی که این زنان توانایی حمل این محموله را داشته باشند، آن محموله شخصی در نظر گرفته میشه و شامل مالیات نمیشه. به خاطر همین شکاف قانونی صاحبان بار نیز میتونن به واسطه زنان کولبر به آسانی از پرداخت مالیات فرار کنن. این مسئله همزمان باعث میشه که از این زنان کولبر که تلاش میکنن تا جایی که در توان دارن محموله بیشتری حمل کنن سوء استفاده بشه، تا آنجایی که ناچار میشن بارها رو با کشیدن روی زمین به مقصد برسونن. این تصویری مربوط به زنان کولبر کرد در نوار مرزی کردستان، زنانی که با گرفتن جان در کف دست برای لقمه اینان صخره‌ها و کوه‌های صعب‌العبور کردستان را میپیمانند و همواره در تیررس نیروهای انتظامی قرار میگیرند. آنها که از بعد تولد تا دم مرگ از انواع و اقسام خشونت‌ها و تبعیض‌ها رنج میبرند. آنها که روی پای خود میایستند ولی در برابر حاکمان کمر خم نمی‌کنند. آنها که به ادعا کلیشه‌های جنسیتی را در هم میشکنند و کوه‌های طبیعت و سنت را به مبارزه میطلبند. از تعداد زنان کولبر آمار دقیقی متاسفانه در دست نیست، ولی شمار زیادی از آنها هم پای مردان در نوار مرزی کردستان به کولبری مشغولند. زنانی که با چهره‌های پوشیده و اغلب ناشناس که در ارتفاعات صعب‌العبور جان در کف دست و بار بر پشت می‌گذارند و به امید بازگشت با دست پر ساعت‌ها پیاده روی و راه‌های سخت و طاقت فرسا را تحمل می‌کنند. زنان کولبر مجبور هستند 30 کیلوگرم بار را 4 تا 5 ساعت در کوهستان‌ها حمل کنند. در بین آنها زنانی با تحصیلات عالی هم وجود داره که این خودش واقعا باید بگیم متاسفانه. گروهی از این زنان کولبر سرپرست خانواده هستن، بی سرپرستن اونا. گروهی هم برای همراهی با همسران خود به دل کوه میزنن، زنانی که با پوشش مردان زیر بارهای سنگین میروند و در مناطق مرزی همچون زنجیری همراه مردان راه را پی میگیرند تا گم نشوند. بر اساس آمار حکومتی 110 زن کولبر در روستاهای 7 شهرستان سرباباد، بانه، کامیاران، در استان کردستان و پاوه، سلاس باباجانی، جوانرود و روانسر استان کرمانشاه شناسایی شدند، در حالی که این آمار خیلی بیشتر از این است. با استناد به آمار ثبت شده در کولبر نیوز، تنها در سال 2022 میلادی 258 کولبر در نوار مرزی کردستان کشته و زخمی شدند که از این تعداد 43 نفر کشته و 115 نفر نیز زخمی شدند. در آمارهای ثبت شده در کولبر نیوز طی چند سال گذشته گزارشی از کشته شدن و زخمی شدن زنان کولبر ثبت نشده. این هم یه تصویر دیگری از کولبران کشور پروست. زمانی که گردشگران به این کشور سفر می‌کنند، آنها برای کوهنوردی
همراه با راهنماهای بومی در این منطقه برنامه‌ریزی می‌کنند. بومیان وظیفه حمل غذا، چادرها، مهیا کردن شرایط صعود از طریق مسیریابی و استقرار تناب را بر عهده می‌گیرند. حمل بارهای سنگین در زمینی خشن و چالش برانگیز که بسیار بالاتر از سطح دریاست، شغل بسیار پرمشقتی محسوب میشه. درآمد متوسط هر یک از این کولبران برای یک سفر 4 روزه حدود $72. تا سال 2016 این کار تنها مختص مردم بود. این روش برای دهه‌ها ادامه داشت تا اینکه تصمیم گرفته شد برای بهبود وضعیت توریست تغییراتی در این کار انجام بشه. بدین ترتیب اولین آژانس گردشگری در پرو زنان کولبر را استخدام کرد. زنان کولبر کارشان را معمولاً با مخالفت یا بی‌میلی خانواده‌ها و همسرانشان انجام میدن. نهایتاً خانواده‌ها به خاطر فقر مجبور به پذیرش آن میشوند. بر اساس قوانینی که توسط انجمن آژانس‌های گردشگری به تصویب رسیده، زنان کولبر تنها می‌توانند بارهایی تا حد اکثر 15 کیلوگرم را حمل کنند، در صورتی که این عدد برای مردان 20 کیلوگرم است. این اختلاف باعث میشه که زنان کولبر انتخاب‌های پرهزینه‌تری به نظر برسند برای گردشگران و چون گردشگران مجبورن که غذا، چادر و وسایل خودشون رو نیز با کولبران به اشتراک بذارن که این موضوع هزینه‌های آنها را در صورت استخدام کولبرهای زن افزایش میده. بیش از 24 زن کولبر در اولین آژانس گردشگری پرویی به نام اِوولوشن که زنان کولبر را استخدام می‌کنند مشغول کار هستند که اکثریت آنها از بومیان کوچوبا هستند که قبلا به کارهای مانند فروش صنایع دستی در بازارچه‌ها یا در مسیرهای کوهنوردی منطقه مشغول بودند. آژانس‌های دیگری نیز شروع به استخدام زنان کولبر کردند، اما آژانس اِوولوشن تنها آژانسیه که این زنان کولبر را به مسیرهای کوهنوردی ایناکا می‌فرستند که یکی از قدیمی‌ترین و چالش برانگیزترین مسیرهای کوهنوردی در کوهستان‌های آند پروست. این تصویر مربوط به زنان کولبر بلوچ در سیستان و بلوچستانه. 290 روستا از 461 روستای منطقه دشتیاری بزرگ در جنوب استان بلوچستان فاقد خطوط آب لیله‌کشی هستند و با تانکرهای آب آبرسانی میشن. در این شرایط زنان این روستاها وقتی که آب تانکرها کفاف نیازهای خانواده‌شون نده، ناچارن برای تامین آب دبه‌های بزرگ را روی شینه‌هاشون بذارن و از هوتک‌ها یا رودخانه‌ها آب ببرن. روستاییان جنوب بلوچستان از همین هوتک‌ها و آب رودخانه‌ها بیشتر برای شستشوی استفاده می‌کنن. اما اگه مردمان روستایی آب کم بیارن یا تانکرهای آب دیر به دیر به اونا برسه، اونا هم ناچار میشن که از همین آب برای آشامیدن هم استفاده کنن که غیر شرب واقعا. نحوه آب برداشتن از هوتک‌ها یا رودخانه‌ها نیز به این صورتی که زنان و بلوچ دبه‌های بزرگ آب را پر می‌کنن، روی سر یا دوش خود می‌ذارن و آب را تا منازل خود حمل می‌کنن. نوعی کولبری برای زنان تامین آب خانواده که به گفته نماینده مجلس سیستان و بلوچستان در شورای عالی استان هنوز در 290 روستا در منطقه دشتیاری بزرگ رواج داره. هوتک‌ها با وجود نقش مهمی که در زندگی روستاییان جنوب بلوچستان ایفا می‌کنند، خطرات زیادی را نیز برای آنها در بر داره. به نحوی که با توجه به گرگ بودن آنها، با توجه به اینکه در بسیار از مواقع زنان کولبر بلوچ همراه کودکان خود برای برداشتن آب به هوتک‌ها مراجعه می‌کنند یا خود کودکان برای تفریح و آبتنی پای هوتک‌ها می‌روند، همواره احتمال غرق شدن کودکان در هوتک‌ها وجود داره. به گزارش کمپین فعالین بلوچ در سال 2022 میلادی دست کم 49 کودک در همین هوتک‌ها و رودخانه‌ها غرق شدند. اینجا هم یه ویدیو هست که اگه مایل باشید اونم ببینید، در مورد یه زن کولبره که خودش میخواست صحبت کنه. میدونی کولبری یعنی چی؟ یعنی مردی که شب میرسد کولبری که کل میاره نخشنه کل میاره. میدونی کولبری یعنی چی؟ یعنی مردی که شب میرسد کولبری که کل میاره نخشنه کل میاره
صبح استراحت میکنیم. صبح استراحت نامیم خانمینا 26 سالین کلبری کرد. تدور 5 سالان وبنانم بچو. تحی وبنانم فتینو برینم رتینم. اولاش لاستیک می‌بردن از اینجا. می‌بردن عراق. بعد که نخ می‌بردن، نخ باریکی بود. همین تولید ایرانه. از اینجا می‌بردن عراق، خیلی سود می‌کرده. بعد دیگه راش خیلی طولانیه. شکر دمار شکر. نخم شکر می‌بردن. دمار شکری جهردی ما بردی. زمانه جنگی بی هردی فرگرانی بینی راقنی. هردی شانه بینی. بریم سخت نبین ولی افت سخت نبین. کرم لسکم بو مثلا خبر شعر و سوالش وقت کشیام. منیج منال بو هینی ولی نشده مدرسه. کنیش که گورم بو نشده مدرسه. کنج منالم بو. وقت سوال منالم بو سرکول لسکم بو. دت وقتا مال من بو له کج بو. هیچ من نبو. کشور بینی زندگی کردیم. ما یه گاو داشتیم. خب اون منبع درآمدمون بود. مامانم شبورو مثلا تو کوه بود باش گیاه میکند اینم به ما مثلا خوراک میداد. بهتر افاس دستم کرد به قاچاقی بره تریالی تا زندگی ما وجدی یعنی ما وشیم کردیم تا زاورکی گوری بیو کرکم دراز سربازی و آکرمه سرکول و دانشگاه ایسته دیگر حرم دو تریال. دیگه خیلی تعریف کرد لازمون پول داشتیم همه چی داشتیم خونه خرید مادرم دارم. ای والله عمامي مثلا تریال بترازیلی. دی اولاغداری مافنه بینی یو باری چه مافنه بینی دکاتونی چه اولاغداری که یوش همانچه شما گندی ولی ماسو با ایمج نمی ایما کوتی می ولی 5 دقیقه دامج نبی میم تقاوه هسر الوا اسمان نهسلکی پلپله بی گوش دلکا و زکاری درخت خاری چه یکا پیشگیه ایتر پیاکه هر بیچه می کور بیچه مش هر آلوچیا بیری تر چه پیشگیه مخلوق جنبی تر تمام. وقتی سالات شوال تری برزی بینی، اشکرا نبینی، به قاچاقی بینی. میشه اجازه شش نگیر میشه اشکرایی. سر نان برمی چی ریزده فیلمی چه مالی. یه چیزی یه مردی بود اسمش سنتی بود. به خدا هر جا می رفتیم ردغان میکرد. میگی با مادر بیا برید باشی بیا برید نه خاطر خوبی همش دعا براش میکنیم. نه خدا حافظ تا برگردیم. لكن عادي نسيا مثلا فري كرافة فري مثلا والشامي شنو نعرفتي شامي هذا اسمه كيف حالا بچه‌ها خوبه فشمانة نية أنا مثلا إن زحمة مكشتن أنا رزوحي على زوم وش بختي بي وش بختم قلت والله وش بختم بياتي شباداری شباداری امان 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 شباداری شباداری امان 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 وزدی کرم ادم دنه وزدی کرم ادم دنه امان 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 ضد زن جمهوری اسلامی زنان توانستند نه تنها یک کشور را بلکه مردم در سراسر دنیا را در دفاع از خواسته های خود به خیابان ها بیاورند. ما به این جنبش بزرگ تعلق داریم. روز جهانی زن به تمام این مبارزان که بر علیه افکار پوسیده و ارتجاعی به خیابان ها آمدند مبارک باد.
8 mars är en historisk dag. Den dagen som vi feirar det som vi har uppnått genom alla de årene, mer än 100 år. Nu är det första gången vi har feirat 8 mars. Det som är viktigt att påpeka nu, att den dagen är lika viktig nu som det var för 100 år sedan. Den dagen är viktig att markera, fira, på grund av det att vi ser fortsatt många kvinnor som är utsatta för undertryckelse, våld. Bara tänk på det, i vår tid, det är 12 miljoner jenter i året som under 18 år som blir giftet bort. Det är 35% av kvinnor som upplever våld, enten fysiskt eller på grund av sexualitet i loppet av livet. Det där är nog till att tänka på det att kampen är inte, vi har inte kommit till mål, vi har lång väg att gå fortsatt. Vi ser att många politiker här i västen har prövat att få oss, eller bortförklara det som sker i den andra delen av världen, att detta här är deras kultur. Det är acceptabelt för dem. Vi har accepterat att kvinnor ska vara undertryckta. Det är därför de tar... طابق با آموزهای طالبان به دختران دبستانی و مسمومیت صدها دانش آموز در چندین شهر نه تنها تصادفی نیست، بلکه بخشی از حمله سیستماتیک رژیم جنایتکار جمهوری اسلامی بر علیه دانش آموزان که نقش بزرگی در انقلاب زن زندگی آزادی داشته‌اند می باشد. جامعه به خشم آمده. خانواده‌های دانش آموزان اعتراضات یکپارچه و سراسری سر داده‌اند. واکنش سریع جامعه جهانی، کنوانسیون حقوق کودک بر علیه این جنایات حداقل واکنشی است که انتظار می‌رود. Vi skal begynne med andre runde. Nå vil jeg invitere Carmen fra kommunen, teknologi, menneskehelse. سلام كاتت باش الله خير بو أمر اسمي روجيجن أتمنى خطأ معرفي كن سلاو دەست خۆش بۆ ئێوەش کە ئەو درفەتتاندا بە من کە بێم قسە بکەم. من مهریم مەحمودیم، خەڵکی شاری سەردەشتم، وەکو ئۆرگانیزاسیۆنی هیوا لێرەکانم بە بۆنەی 8 مارسەوە. پیرۆزبایی خۆم ئاراستەی هەموو ئەو ژنوان و پیاوانەی ئازادی خوازە دەکەم کە لە ڕێگای خەبات و تێکۆشان بۆ ژناندا هەوڵ دەدەن. زۆر زۆر سپاس بۆ هەموو لایەک. پرسیاری تر هەیە؟ زۆر سپاس. فەرق و جیاوازی 8 مارسی ئیمساڵ لەگەر ساڵانی پێشوە چۆن بینی؟ ڕاستی ئەم ساڵ بۆ ئێمە زۆر زۆر جیاواز بوو، بەتایبەت بۆ ڕۆژهەڵاتیەکان بەهۆی ئەو جەرەقەیەوە کە لە ئێران دروست بووە، ئەو ئینقلابە جوانە کە دروست بووە، تەفاوتێکی یەکجار زۆری هەبوو. ئێمە هەم خۆشحاڵین ئەمڕۆ، هەمیشەوەی کە داغدارین، یعنی لە هەردوو لاوە نازانم بەڕاستی بڵم خۆشحاڵین یا داغدارین یاوەی کە پێمان ناخۆشە. لە تەرەفێکەوە کە 8 مارسە تێدەکۆژینەمە وەکو هەموو ئینسان ئازادی خوازەکان و وەکو هەمیشە دەتوانم بڵم، بەڵام ئەو جەرەقەی کە لە ئێران دروست بوو باعسی خۆشحاڵی ئێمەیە، وەوەی کە ئەو خەڵکانەش گیانیان بەخت کردووە جێی داخە، بەڕاستی زۆر زۆر جێی داخن. هیوادارم کە نەتیجە بەخش بێ، بەڵام هیچ شۆڕشێک بێخوێن نابێ بە دڵنیاییەوە. زۆر سپاس. چ پەیامێکتان هەیە بۆ خەڵکی شۆڕشگێر و ژنانی کورد بەتایبەت؟ پەیامی من ئەوەیە کە دەبێ ئێوە زۆر زۆر خۆراگرن پێش هەموو شتێک، بەڵام دەبێ خۆراگرتر بن. یعنی ڕژێمی جمهوری ئیسلامی وەکو دەتوانین بڵێین مارێکی بریندارە. ئێوە دەبێ بە شێوازێک لە شێوازەکان شێوازی خەباتان یا بگۆڕن یا گۆڕانکاری بەسەردابێنن، یاوەی کە بە جۆرێک لە جۆرەکان درێژەی پێ بدەن بەم خەباتان نەوەستن. سلام کاتە باش هاوڕێ، ئەتوانن خۆتان معرەفیکەن؟ من جەمیلە پێشمەرگەی کۆنی کۆمەڵە. لێرە لەم مەراسمەی 8 مارسە، ئەلبەتە ئەمڕۆ 8 مارس نییە، 4 مارسە بەشداریمان کردووە کە دەنگی شۆڕشی ئێران لێرە لەم مەراسمە بە خەڵک گەیەنی. فەرق و جیاوازیەک لە بین 8 مارسی ئیمساڵ و ساڵانی پێشوای چی بووە بە نەزەری تۆ، یا چییە لەگەڵ ئیمساڵە؟ 8 مارسی ئەم ساڵ تایبەتمەندی خۆی هەیە بەو دەلیلە کە ئینقلابێک لە ئێران دەستی پێ کردو بە ڕەنگ و بۆی ژنانەوانێ
ژنان هاتوونەتە سەر شەقام ئەڵبەتە ژنان هەمیشە لەسەر شەقاما بوون بۆ زوڵم و زۆرێک بەرامبەر بە جمهوری ئیسلامی بەڵام ئەم دەفعە پڕڕەنگتر و بە دەنگێکی ڕەساتر هاتوونەتە سەر شەقام پێشەنگی تەزاوراتەکانیان گرتوۆتە ئەستۆ. پەیامێکتان هەیە بۆ ژنان و خەڵکی شۆڕشگێڕی کوردستان بەتایبەت؟ پەیامی من بۆ خەڵکی شۆڕژگێڕی کوردستان ئەوەیە بەتایبەت ئەوانەی کە لە ناوەوەن و ئەوانەشی کە ئەندامی ئەحزابن ئەبێ زۆر چاوکراوە بن لەوەی کە بزانن حیزبەکەیان سەرۆکەکەیان ئەم شۆڕشە بەرەو کوێ دەبن و نابێ بەبێ هیچ تەعەسوبێک کە منێک کە کۆمەڵەم ئەگە وەختێ بزانم حیزبەکەم شۆڕشەکە بەلاڕێدا بە ئەبێ من پێش هەموو کەسێ بەرامبەری بوەستمەوە پێش هەموو کەسە ڕەخنەی لێ بگرم بەبێ تەعەسوب داوام لە هەموو ئەندامانی ئەحزاب هەیە چ لە ناوە چ لە دەرەوە چ ئەوانەی کە لە ئێران و کوردستان شۆڕش ئەکەن زۆر چاوکراوە بن نەهێڵن هیچ کەس ئەم شۆڕشە بەلاڕێدا بەرێت و پێم و داوام لە پیاوانیش هەیە پشتی ئەم شۆڕشەی ژنان بگرن چونکی کە ژنان ئازاد بێ ئەمجا پیاو ئازاد ئەبێ ئەوە پەیامی منە بۆ هەموو خەڵکی ئێران و کوردستان. زۆر سپاسدان. زۆر سپاس مەمنون. کاتت باشتوان خۆتان معرەفیکن. هەموو کاتێکۆ باش ئیمڕۆ چواری مارشە بۆ ڕۆژی ژنان ئیمڕۆ لە نۆروێژا لە ئۆسلۆ مەراسمێکمان هەیە بەڵام من نادل لە علیم خەڵکی سنەم تەبریکێژم بە ژنان بۆ ژنانە ئێران ئیمساڵ ساڵێک فرە مهمە بەخاتر چی؟ بەخاتر ئەو ئینقلابە ژن ژیان ئازادیە کە لە ئێرانە دەستی پێکردگە من ئومیدوارم کە ئەم 8 مارسە ئایەندە بتانێک ڕۆژی باشتر و ئومیدێ بیشتر بە ژنان و جامعی ئێران بویژە ژنان کە دەستیان کردگە بەم شۆڕشە کە بە نەزەر من حرەکەتێک فرە گەورەس بۆ ئێدامەی مەبارزە 8 مارسیش ئەتانەیە یەکێ لەو ڕۆژگەلە بێت ئومیدوارم کە 8 مارسە ئایەندە لە ئێرانە لە کوردستانی ئازاد بتانین جەشن بگرین. زۆر سپاس بۆ هاتنتان و مەمنون بۆ تێبنیەکانتان. Vad heter du? Helen. Hva er grunnen til at du er her i dag? For å feire kvinnedagen den 8. mars. أنا بتعرفوا بوليرة يلا من أبي ليرة ليرة بوك روجيجن رزلي بقرين vad tänker du om kvinnedagen? بتعرفوا يا نظر شيء اللي باره روجيجن نوا Vad sa du? Vad tänker du om kvinnedagar? Jeg tenker det er bra at vi feirer det. Jeg tenker det er bra at vi feirer det for at kvinner også skal få likheter og rettigheter. من لسه بيركم هوك بالروجي كيباش يعني مثبت بو كيم ليري Sånn siste mann. Jag må översätta någon gång då. Okej, og så? Hva skal jeg si? Och så likestilling. Du har ju på برابری جنوب پیاو. Og så ferdig. Neste spørsmål. Skal du ikke spørre meg neste spørsmål? Ja, spørsmålet hva tenker du om dagen? Det var det. Jeg svarte jo. Ja, men du svarte veldig kort. Du må ha det litt lengre. Ok, hvis du ikke har noe mer å si, så da er det greit. Ha det. Takk, ha det. Nuri nuran,
Mamma mia, por favor, no te vas. Yo contaría las horas de comer más. Mamma mia. Mamma mia, por favor, no te vas. Yo contaría las horas, ay, que me da. Volveré, no volveré, no volveré, no volveré. No querré recordar, no querré recordar. Volveré. No volveré, no volveré, no volveré. No querré recordar, no querré recordar. Mamma mia, mamma mia, por favor, no te vas. Yo cantaría las horas que me daban. Mamma mia, mamma mia, por favor, no te vas. Yo cantaría las horas que me daban. Volveré, no volveré, no volveré, no volveré. No querré recordar, no querré recordar. Volveré, no volveré.